السلام علیکم۔ دل پلی نہ، دل پلی جلی نہ انت۔ گرست۔ من ماہے یک رندے الم ءَ آئی چارگ ءَ رواں۔ آ روچ کہ من اودا رواں، گڑا داں بیگاہ ہمودا یاں، بلے افسوس کہ آ منی لوگ ءَ آتک نہ کنت۔ 20 سال ءَ گیش بیت کہ من آئی ءِ گورا روان ءُ کایاں۔ گوں اے رویایاں من ءَ چی سیت رسی؟ چم ءِ گندگ ءَ ہچ۔ بلے پدا ہم من ترک نہ دیاں، یک ڈک ءَ روان کایاں۔ ما دوئیں نندیں، وت ماں وت گپ جنیں، مئے نپ ءُ سیت ہمے گپ انت۔ ہمے دو پہ دوئی دیوان انت کہ کم ءُ گیش چہ 20 سال ءَ برجاہ انت۔ نی ما چو تریاک ءَ نشیں۔ ما اے اگہ یک دگر ءَ مہ گندیں، سک تکاسر ءُ دلوارگ بیں۔ وزواس نہ ادلیت۔ اگہ گڑا وہدے چوش بوت، گڑا ما یک دگر ءَ گوانکو کنیں۔ مئے پیسری جست ہمیش بیت کہ ہاں باریں تو بے بلا گار بوت ئے؟ بزاں آئی منی گم ءَ گپتگ، من آئی ءَ۔ آ منی حال ءَ گریت، گڑا آئی حال ءَ من چناں، بل چوشیں جاور سک کم پیش کیت۔ بل چوشیں جاور سک کم پیش کیت۔ اے بیستیں سالانی دراجی ءَ یک دگہ مردے ہم بربرے مئے دیوان ءَ آتکگ ات ءُ نشتگ ات۔ داں مرچیگ ءَ کئیت ءُ نندیت۔ سند ءَ 80 سالی بیت۔ گرسر ءُ گردیم ءُ شاکدیں مردے، پونزی گوشئے کاٹارے، چمی ڈلگ انت۔ انچو زانگ بیت وتی ورنائی ءَ پہ چارگ ءَ پیم نہ بوتگ۔ وتی ورنائی ءَ پہ چارگ ءَ پیم نہ بوتگ۔ دپ ءُ دنتان، لنٹ، گوش، گوشئے پہ کالب جتگ انت۔ شرگردن ءُ پر دلبندے، ریش ءُ بروتاں سیاہ انت۔ ریش بروتاں سیاہ انت۔ البت چہ پاداں شکستی وارتگ۔ داں لٹ ءَ جک مہ دنت، راہ شت نہ کنت۔ باز برا دل ءَ گوشتگ، جست پرسی کنان، بل نہ زاناں باریں من پرچی جست نہ کتگ ءُ وتی مرد ءَ ہچبر وتی جند ءِ باروا یک گپے ہم نہ جتگ۔ میر مہدی چہ 20 سال ءَ من آئی گور ءَ روان کایاں، آئی ہم من ءَ اے مرد ءِ باروا ہچ ڈولیں گپے سہیگ نہ کتگ کہ اے مرد کئے انت، ملک ءِ کجا انت، ملکی کجا انت، لوگی کجا انت، چی کار کنت۔ اے مرد وت کم ہبر کنت، گیشتر گوش داریت۔ اے مرد وت کم ہبر کنت، گیشتر گوش داریت۔ من ءَ ایشی ءِ ہمے عادت سک دوست بیت۔ مرچی چشیں مردم سک کم انت کہ دگرے گپ ءَ گوش بداریت، بلے اگاں یکے چہ آئی ءَ جستے بکنت، پسوی پہ جوانی دنت۔ بلوچ پادانی زنگ ءَ مدام جنت، سک درد کننت۔ میر مہدی ءِ پاد ہم ہمے داب ءَ درد کننت۔ البت آ چش پریات نہ کنت۔ برے وہدے ہبرے تبی بکپیت، گڑا کندگے جنت، بلے ہما دمان ءَ کندگ چہ آئی لنٹانی سر ءَ گار بیت۔ گوشئے زاناں آئی ءَ یک زنڈیں گمے پر انت۔ جولائی ءِ ماہ ءَ وہدے من میر مہدی ءِ گور ءَ شتاں، میر مہدی اود ءَ نہ ات۔ زاناں جاگہے پہ کارے شتہ۔ من پہ جزم چن ءُ لانچ کت کہ مرچی ہر پیم انت، من اے مرد ءِ دل ءِ درستیں سخنان ءَ پٹوان کشاں۔ اے جست پرس باید انت من 20 سال پیش پیسر بکتیں، بلے من ءَ ہے مات نہ بوتگ۔ آ میزان میزان آتک ءُ منی دیم ءِ نیمگ ءَ نشت ءُ من آئی دل ءَ پشکنان کت۔ من جست کت، میر کنگی، تو بن بندر کجے مردمے ئے؟ میر کنگی جواب دات، زامران ءِ۔ من گو، کراچی ءَ دیریں اتکگ ئے؟ میر کنگی نیم بندیگیں پسوے دات ءُ گوشتی، من سک دیر انت۔ من سک دیر انت۔ من گو، تئی سن چنت سال بیت؟ میر کنگی گو، من 1926 ءَ پیداک بوتگاں۔ من سال 1926 میلادی پیداک بوتگاں۔ من گوشاں تو وتی زند ءِ گیشتریں بہر ہمد ءَ گوازینتگ۔ میر کنگی گوں پردردیں بچکندے ءَ، ہو، من درائیں زند ہمد ءَ گوستگ۔ من گو، کراچی ءَ تو چہ کار کتگ؟ میر کنگی، پوج ءَ بوتگاں۔ من پاکستانی پوج ءَ۔ میر کنگی، پاکستانی پوج ءَ؟ پاکستان ءَ پیش انگریز ءِ پوج ءَ، رند ءَ پاکستان ءِ پوج ءَ۔ من گوشاں، زنڈیں وہدے پاکستان ءِ لشکر ءَ بوتگ ئے۔ زنڈیں وہدے، ہو واجہ۔ مزنیں اگدہ ءِ سر ءَ بوتگ ئے؟ پہ بژن درائینت، بلوچ کئے مزنیں اگدہ دنت؟ من گو، ریٹائر ئے، ترا باز زر رسیت؟ میر کنگی جواب دات، لکے کپے۔ من گوشاں، ملک ءَ بہ نہ شتگ ئے۔ میر کنگی گوشت، اناں۔ من جست کت، پرچے؟ میرکینگی پسو دات، دل ءَ نہ گوشتگ۔ من جست کت، دل ءَ پرچے نہ گوشتگ؟ میرکینگی، بس نہ گوشتگی۔ ہے واجہ، البتہ ما اے بارہ پد ونت پہ شما۔ منتواراں واجہ، باز باز منتواراں۔ ما ایشی گوشان و بس کناں۔ آدگہ چنڈی گڈ پیسروں گوشتا۔ باز باز منتواراں واجہ تئی۔